کون ہن جنہاں آکھیا عورت کوں شانہ بشانہ چلنا چاہیے؟ عورت کو شانہ بشانہ چلنا چاہیے۔ واہ واہ، نامراد لومڑی دی نسل، تیݙے پیو دی شریعت، نامراد مکارا۔ مسیت اچ نہیں ونڄ سڳدی تے سکول اچ کیویں ونڄ سڳدی ہے؟ اذان نہیں پڑھ سڳدی مسیت تے دفتر اچ ٻہہ کے قلم کیویں چلا سڳدی ہے؟ ایݙو وی خسرا ٻیٹھا ہووے، ایݙو وی خسرا۔ اے فرنچائز ٹیلی نار دی ہووے۔ ہاں ہاں، لت تے لت چاڑھی ٻیٹھی ہو، مسلمان دی دھی بھیݨ ہے یا کھوتی کتی توں بدتر ہے؟ جب مسیت خانہ خدا ہے، ادھر عورت نہیں جا سکتی، یہ کس کمینے الو نے تمہیں کہا ہے عورت کے لیے تعلیم جائز ہے؟ ہاں جائز ہے، تعلیم فرض ہے عورت پر، لیکن کون سی؟ رسول کے دین کی، حلال حرام، پاکی پلیتی، حیض و نفاس کے مسائل، یہ فقہی مسائل عورت پر فرض ہیں، اور یہ پڑھانے والا کون ہو؟ یا عورت کا باپ ہو یا عورت کا شوہر ہو، بس۔ مر ڳئے نر، مر ڳئے نر تے اڄڑ ڳئے گھر۔ ہاں، ہݨ ہر پاسے انگریزی نہر ودن، خدا دا قہر ودن۔ ہاں ہاں، او یہودی اٹھ ہن، انہیں کوں لیلے بݨا کے ٹنگی کھڑن، ہݨ ککاٹ ہن، ہے وہ مہنگائی ہے۔ اوئے بے غیرتا، اوندے نال ڳالھ کریندا ٻیٹھاں جیڑھا آہدے دھی بھیݨ واسطے سکول جائز ہے۔ اوئے کوئی ماسٹر صاحب، اوئے انگریز کے ماسٹر، مرنا ہے مرنا، ادھر آ، خدا کا قرآن سامنے رکھ۔ قرآن فرماتا ہے، اس کے زیور کی آواز غیر محرم کے کانوں میں نہ جائے۔ اے کتیا، تو کہتا ہے یہ غیر محرموں میں پڑھے، چوڑی پجامے پہن کے جائے، نقاب اتار کے، ٹوپی والا برقع اتار کے جائے، 8، 8 گھنٹے بیٹھے غیر محرم لوگوں کے ساتھ۔ اوئے کمینے، یا قرآن کا دامن چھوڑ دے، یا کلمے کا دعویٰ چھوڑ دے، ورنہ اگر مسلمان ہے، غیرت مند ہے، تیرے اندر غیرت ہے، اگر خدا مانتا ہے، رسول مانتا ہے، آج کے بعد گردن کٹانا تو گوارا کرنا، اپنی عزتوں کو سکولوں میں نہ بھیجنا۔ اوئے کٹا دے گردنیں اپݨی عزت کے لیے، دلیا۔ اوئے دھی بھیݨ دی کھٹی کھا کے گھر دا گزارا کریسیں؟ ہیں؟ جیویں یہودی انگریز کرے، نہ ماں دی تمیز نہ بھیݨ دی اوکوں، تے تیݙی میݙی ونڄے۔ اے کتھوں لعنت آئی ہے؟ اوئے قلندر اقبال تڑپ تڑپ کے فریاداں کیتی ویندی۔ او آہدے وائے ناکامی متاع کارواں جاتا رہا، ارے کارواں کے دل سے احساسِ زیاں جاتا رہا۔ ہاں، ٻی جاہ تے وی ولا کلام کیتے، سݨاواں؟ جیندی غیرت جاڳی او ٻولے۔ حق سݨ کے جیندے سینے روشن تھئن او ٻولے۔ میں ٻیٹھا ہوں نا، قصبہ گجرات قرآن محل شریف جمعہ پڑھینداں۔ اوئے، میں دعوت ݙیندا پیاں۔ ہک مولوی تے پکڑا، جیڑھے آہدن نا سکول جائز ہے چھوہریں واسطے۔ تیݙے نال اساں بحث نہیں کرݨی، توں عوام الناس دا بندہ ہیں۔ جنہاں کوں اپݨے علم تے دعوی تے ناز ہے۔ فیصلہ یا قرآن کریسی یا محمد عربی دا پاک فرمان کریسی۔ اساں آپ چشتی آپ کوئی ڳالھ نہ کرے۔ ہاں، یکے جو لڳ ڳئن، توں آہدی او با پڑھیندا پئے، او با پڑھیندا پئے، او با پڑھیندا پئے، او با پڑھیندا پئے، او با پڑھیندا پئے۔ ہݨ چشتی جو نہیں پڑھیندے، اساں ہی نہ پڑھوں۔ اوئے اے ݙسا، پورا جڳ جو گندگی کھاوے، توں کھوسیں؟ اوئے توں تے بچ، توں تے بچ۔ اوئے مرے، تیݙے کول تیݙی دھی بھیݨ عزت دے بارے پچھا ویسی۔ اوئے جݙاں نفس و نفسی دا عالم ہوسی، سورج سوا نیزے تے ہوسی، توں کیا سمجھدی؟ پتر وی خدا ݙتے، دھی وی خدا ݙتی ہے، اے نعمت وی ہن، اے رحمت وی ہن۔ تیکوں نعمت وی ݙتی ہے، رحمت ݙتی ہے، ایندے بارے پچھسی کائنا؟ او جیندی ملاں دی آپݨی ڳئی ٻیٹھی ہے نا، او ولا فتوے ݙیندے، پڑھا پڑھا، چشتی تے پاڳل ہن۔ ہاں، میں کہ جیڑھے قرآن دے پچھوں چلن، او پاڳل ہن ہمیشہ۔ ہاں، ہݨ کوئی ایسے کمینے ہن جیڑھے عورتاں کوں وونٹیں وچ اٹھائی کھڑن۔ میں ناں نہیں گھندا، متاں کوئی پھڑک پووے۔ ہاں ہاں، مولوی ہو کے جب الیکشن تے اٹھاویں، نہ اٹھایا ہونے، تے جو چور دی سزا ساݙی ہوا۔ ہم کسی مولوی کو نہیں، یہ کون ہے جنہاں آکھیا عورت کو شانہ بشانہ چلنا چاہیے؟ عورت کو شانہ بشانہ چلنا چاہیے۔ واہ واہ، نامراد لومڑی دی نسل، تیݙے پیو دی شریعت، نامراد مکارا۔ مسیت اچ نہیں ونڄ سڳدی تے سکول اچ کیوں ونڄ سڳدی ہے؟ اذان نہیں پڑھ سڳدی مسیت تے دفتر اچ ٻہہ کے قلم کیویں چلا سڳدی ہے؟ ایݙو وی خسرا ٻیٹھا ہووے، ایݙو وی خسرا۔ اے فرنچائز ٹیلی نار دی ہووے۔ ہاں ہاں، لت تے لت چاڑھی ٻیٹھی ہو، مسلمان دی دھی بھیݨ ہے یا کھوتی کتی توں بدتر ہے؟ جب مسیت خانہ خدا ہے، ادھر عورت نہیں جا سکتی، یہ کس کمینے الو نے تمہیں کہا ہے عورت کے لیے تعلیم جائز ہے؟ ہاں، جائز ہے۔